بسم الله الرحمن الرحيم والحمد لله رب العالمين اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين إن شاء الله تعالى وعنكب الله بإن آيات لحدني أفر سورة العنكبوت مرورا على ختامها إلى آيات الثانية طبعاً سورة الروم إن شاء الله آيات دي إنو دم بيسي وحي أهيد ولين سألتهم هداد ويديسو مشركين تا من أحد كيبا نزل من السماء ما samada biyiya kasoo dajiye hadaad waydiiso oo faahiya ku noolay biyihi al ardh dulki radamo chaayntay dhimatay kadi la yaquluna allah allah wa ilahiya quluhati alhamdulillah ilahi ba mahatan maradi ujadi lugu ogay fal aksarhum badakoon la yaqiluna wa fahmi ma hiya wama hadhihi alhayatu nolashani ma aha adunya ee dhow ee gaaban illa lahun madadaala mooyeeyo wala cibin ciyaar mooyo wax kale ma aha wa inna daara alakhirata daara akhiran li hiya alhayawanu nolasha dhabta ayada يعني دار الحياة بالقوضة مستر بالعبري لو كانوا يعلمون هذي سأقيهين ما أين الدورتين آخرية أدون أدون كما الدورتين تقال لي الله سبحانه وتعالى وفي ليه أدون يدن قابل أدون يا أدون يدن حن وأدني أبا الله كان مركا هذي قابل اللي إلانا أدنوه أبا الله كان تيل لما يقابل مدول بنويتاي وما هذه الحياة الدنيا نرش المركا waa iska dheeldheel iyo madadaalo sida ciyaarta daalmo iyo wax kale looga faa'iideen baayadana dib iyo wax kale looga faa'iideen qofkan aakhira u tabacnin daarta aakhira waa nolosha dhabta ah weey yani iyada nolosha dhabta lagu noolan bay ka dhigantay mise baa la cabiray nolosha dhabti waa iyada haday ogaan lahayeen shayga baaqiga ah shayga tagaya baba ayaa kama doorteen ogaan lahayeen ma hadii hayaatu dunyada noloshan dhow ee gaabani ma aha إلا لهون ماذا دالم مويا ماذا دالو يا ولا عبن عيار مويان وإن الدار الآخرة الدار تأخرنا لهي إيضا الحيوان ونلاش نبتها يعني دار الحيوان ونلاش نبتها الدار تاني لو كانوا يعلمون هدي أقان لهاين تم تجيسة تباقق كما يدورتين فإذا ركبوا مركي فولا في الفلك الدنياها دعوا الله الله بري مخلصين يقو أبرا حتير له ألا الدين عبادته فلما نجاهم مركوا ألا نبت قليهم وإلى البر برق أصار إلى داسا برق أصار دكيني إذا هم وابا يقو يشركون مركوا ألا أشريقين وجبن غني محي ألا أشريقين ليكفرين قالوا بان وقال لماذا قو أكتايسان بسبب ما شيء سببتي آتيناهم أنسيني ليكفروا إني قالوا بما أتينا وحان سنون نعمها كقالوا بان وليتمتعوا إني راحيسان وحعي كبغيان بكرين فسوف يعلمون ويقان دونان علب طوضة دميقا وقان دونان دونت مركي فولان قالوا ويبادا لن نحكى شو أيامان وحيدي أعلموا يوحوحين وطري كرمتر الله بعبادة أبرحتين الله نعدي عبادة أبرحتين وأقبال قال بها هذا markay barriga u baxaan waa iyagu mushrikeen markay shirkiga way ku noqonayaan maxay shirkiga ugu noqonayaan gaalnimadii isii daaimo wixii aan seenay nicmo ahayn iyo ka gaalobayaan nicmadii ku xamdiyeeyaan wii inay faahfaahsan way rabaan iyagoon wax ay cibaadii wax la iman jirin markay iyaga ba ogaan doono alla leh subhanahu wa ta'ala ikrima bin abu jahl markii maka la qabsaday ikrima bin abu jahl iyo qoyska rebani makhzum dad nabiga ku adag bay ahayn oo aad uga soo horjeeday markii maka la qabsaday yuu cifima cararay badu galay doon bu fulino ardu habashi ma duushay doontii badda markay socotaa biyihi ku kaceen waxay jiraa nimankii watay waxaan allah inuu ina badbaadinay ma jiree aan allah umbarin allah bariye markaa cifima abu jahal wuxuu yidhi hadii meeshan allah uu ina badbaadinayo tibarigan allah baa badbaadin ilaahu waxa igu ogaataa dad meeshan iga bixiso inta nabi maxamed u tago oo gacantiisa gacantayda dul saaro ilaa raxmadiisa ka faa'iideysta ilaahay waa ka saaro uu soo noqday gabadhii uu qabay oo dadkii muslimiinta ka mid ahaydna way u fariin fartay cifima nabigu u yimid oo isu dhiibay intuu diinta islaamka ka soo horjeeday in ka badan buu u dagaalamay diinta islaamka cifima iyo Khalid bin Walid soo adeer bay ahaayeen Cirab bin Abi Jahl waa Umar bin Khattab abtigi weeyaa وحال وحال لي فإذا ركبوا مركي فولان في الفلك دونت دعوا أيكوك عذا بدو دعوا الله الله يبري مخلصين يبقى أبر احتري له ألا الدين عبادته
فلما نجاه مركا النبت قال إنه إلى البر بر حقي سؤ النبت قال إنه حق بر أوبحان إذا واب إسلام يبو إسلام مركي وهم يو يشدكون السليج يلي شركة جبه هلك كوسعي وادي محي شركة هلك يسوي اللي يكفرون إن يكج على بان بما أتينا وحنا سينون نعمها مرك الله أنت الحاضر بركات والله من عاقبة يراني مش شركة واحد ولا إيمان يعني معها إن النعمة كج على بان وشركة وقصة كيسنا يانو واللي يتمتعوا إن راح يسانوا أدونك راح أكون ولا أنا فسوف يعلمون ويجندون وحكون عدونا الله وحليها ولم يروا مياني أرق قال ذا المشركين تي أن أنا جعلنا إلى كي يلحرمك حرما حرم آمنا أو آمنا ويتخطف الناس ذاتكنا لبوبي من حول مهريرهود أفبالبادل مبادل بيؤمنون صمينيان يقالمي يا شركي وبالنعمة الله إلهي النعمة سنيكفر المكة قالوا نعمة الألسي أمنك عرب تهريرهود إسديلي إسنعي إسقفالنا عروتها كالدعي نعمة مياني أركين ويكالوا نعمة ألا سيئي ويكالوا بي إيهو هريره هو الدل يدعي وحوال وكاسو على بيه وحانم أمنه لديه وإهل حرم الله طابن ماي يا الله ديه إله النعمة ألا سيئي نعمة ويكالوا بي سنم كان يبلايا ذن ماشي أويا لي يلكم هنا الله وحوليه قال ذي قريش شاهد النبي وكاد حد الشي حرم أمنه لديكي هريره هو الددك أهنا ولا بوبي dil balugu boobe kana la dilo maanta la dhici arurtiisu waa laga dhicin oo isqafaala arabtu way san doosan jirtay marka allah wuxuu leeyahay mabaadil bay fumeynaya baadil miy raaciya lamadi allah uu siiyay miy ka gaalobaya waa waxan aqal galahay inta sidaas wax duqoma un ba sida yeeli awalum yaro miyaanay arag anna anagu jacalna inaan ka yeelay meeshii degan yihiin haraman haram aaminan oo aamina ويتخطف الناس ضدكنا لبوبي من حول ما خطف وحاله واحد دول بلا لبوده من حول ما ريره هذا ويدتكم إسلاعيان وإسديليان وإسلاينيان يجن أسد الله تابني أف بالبادل مبادل بيؤمنون ثمينيان وبالنعمة الله ألا النعمة دي سنة يكفرون ميكا قالوبي مبادل يا سنة يا شيطان بيثمينيان نعمة الألا سينا ميكا قالوبي إننا قال مركي الله نبت قليا إنا سيئو هذين النبت قليا ذا قرن وينو دباتها إيمانيسا وارن دباتها إيمانيسا ومن أظلمه ومن أحد كيف أظلمه كذل مبادا ممن أحد افترى كبين أبو رسع على الله اللي كذبا بين أو أمس كذب بالحق حقي لفتي سيما بيني لما جاءه مركو حق إيمان بيني أليس ميانا إهين شانه في جهنم جهنم دحذانا مسوى النقادي مكان النقادي الكافرين قالا يا كذل مبادا قفك الله كبين أبو رسع وحن دين أهين دين كاردغي ويري الله إيه وحيودي أما الله إيه إلهامي ووح لغدق معناه ذاتك الشرعي وكاردغي أما حقي بيني لبادرني ويكالدوينه لنسوي اختراع بالله يمد وحو صبوك من حقي ملكو يمدبو بيني لبادر مدنا ما في عنوه ملك عيد كظلم بذني مكر عيد الله كبين أبورتيه وحن الله شرعي كاردغي شرعي كاردغي والله سيدن يري يدي وسيدن وكالي بالعدى كوكا ذاتك النعاس ذاتك الظالمين تابل على كوكا ومن أحد كيف أظلم كظلم بضن ممن أحد افترى كبير أبو رسع على الله اللي كذبا بين وحن الله شرعي كدق شرعي كدق وإلهي بسيطني أمريني أو أمسا كذب بالحق حقي بيني لما جاء حقي ملك يمن حقي بيني هذا هو القرآن كان كريمك مركز روحي هدد شوقه هدد بيني واللفت قيسة أبرهم أيام كنق من ما يجد هذا حقي بيني أليس ميان أهين في جهنم جهنم الدحذانة مسوى مكان النقادي الكافرين قالوا هل كانوا يكون دمينين قف كي حق الدينة أليس ميان وهين في جهنم جهنم الدحذانة مسوى مكان النقادي الكافرين قالوا ميوية والذين كوا جاهدوا الدذالي أودق علمي فينا في أجلنا أنا قدرت يؤدق علمي لنهدينهم وأن حنونينينا سبلنا ودوين كيغا يكون حنونينينا قف كمدكو الدذال موشيوه وضد حق إلهي كفري وإن الله أعلن لما على المحسنين كوم محسنين تام عدوين ولا إطلاق جهاد وقت جاء عدن سعود جس جهاد كعدو كمشي جهاد كقالت مرك جهاد كنفت هذا الله جهاد يسوع جهاد كأحبار الشهد الله جهاد يسوع جهاد كحولها أذبحين أيسير صدق هذا الله جهاد يسوع
جهاد كدت كبعض اللي انت قال جهاد يسو جهاد كان عدو قال لي جهاد يسو جهاد كان علمك كبرنا يسو جهاد قف كي قال إلهي وضد حق وتص علماء بدن بكو فسر حق علمك ما دام الجهاد كي عدو انه ما كان شوقين قف كي دلاله او وحبرته إلهي وحبر شيخ افرا وإلهي حق وافتيا بك جهاد ودن كسوقان اضربت هذا لجهادي شيطان بان لجهادي وحل لجهادي خولها قال لجهادو قال حق كب حسين قف كسوء الدذال موشي إلهي حق كري دوين والذين كوا جهدوا دقالمي وبعد الكلام دقالمي وحق كو دقالمي فينا أنا قدرت أيو لأن هدي أنهم وحنكوها نونينينا سبولنا ودوينك ودوينك حق أبو مري وإن الله أعلن الله مع المحسنين كوا محسنين تاه معود وي الله وقرب تاقين سبحانه وتعالى الإحسان نبي قمرك فسيري أن تعبد الله كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراك نبقى إحسانك ملك ملك جبريل ويدين يؤددك علم قود اللي بري ونبي قدوا جبريل إنه دين تينا بدأ إذين جميل إحسانك ملك ويدين أن تعبد الله كأنك تراه سيدي أدوكو أركا وكورتا ليه وإن هذا عبد هذا نورك اللي يساقكو أركا إحسانك وأكو أي قفلوا دعينتا سورة الروم سورة دمك عالي وسورة دي الصدنات ترتيب القرآن الكريم آياته يدون واللحدا سورة الروم مقع سألو بحيه وقصة مقع عن هذا اللقب بالله بيبه الروم اللقب بحيه وانا مكي سورة دو قبيها ومكي سورة دوين ألف لام ميم إلهي بأوحب لك هذا قرن غلبت الروم وخيرهم واللقاء أتكاذي في أدنى الأرض دول كميش أقولوا أرض عرب وهم يقولون من بعد غلبهم انتي لقاء أتكاذي كدم سيغلبون ويأتكان دونا في بلع سنين دورسنو لحظوظ لله الله أسونا ذا الأمر مامركو من قبل غلبهم انتي لقاعد كاري كور ومن بعد انتي لقاعد كاري كدم ويومئذ مالين تأيضا إرهرهم أيأتكان دونا يفرحوا المؤمنون المؤمنون ترى كفر حيان بالنسر الله إلهي قرقاج كيسا كفر حيان مالين تأ خيرهم مسلمين تأ يخيرهم بأسكو تشال هايو إلو كتاب بيها هاي نكون مجوزة إيه سنم كعابدة ويكير دواي مركا مسلمين تفيرهم با تشال لأها قولادا مشركين تانا خير فارس يا تشال لأها يديو سنم إيه بلاي إسلع عابدة لأها مجوزة مركا أمحي وحا لقاعد كالي مركا خيرهم با لقاعد كالي مركا تال نبي قال الله شيري آيادنا كسو دكتي مركا مركا وحا لقاعد كالي خيرهم boqorkii saabuur ee majuusta madaxda ka aha ya gabadh dhow wiil oo wanaagsan dhashay buukuur wiilashaad midkeen culka u dhiiba way tiri ninka hebel leeyda waa nin dul badan ninka hebel leeydana waa nin af badan ninka hebel leeydana waa nin xeelad badan dawacada ka xeelad badan keed qaadan bay tiri ka dusha badan buu zabriyar nin leeyda magac saasan nin leeyda yuu culkii u dhiibay reerun baa lagu duulay waa la qabsaday reerun gabi ahaan مسلمين تو يكن حين قبسها مدة ماشي دجال في السعودية ملكا نكا لودي بعلك جوين ولا لك وفرخان لينا عرق الله سعنا يعني تو خمر عبي بدتك كويلي وحن كل رياضي بقر كسابورة سريتيس أنا كوفر ديان كل رياضي مون بقر كيبا سيدي مغلي بقر كيبا ورقات ودري ولا لكي وحولي نكا مدحي سيك أنا سعودي وأول الله بدني وكديني صدح ورغضات مركو أصادره وصدح ديبه كديده يوجد ويلكي فرخانها كي إلي ثبه إلي دلعو ثبه كاسا بغرمه دي ساري بو كان كالب مركاسو مركو كي قبصده يورغضو سودي روحو لنكا ولالكا مدحيسا إيكه انتو إياري ودمعينو مدحكا قوي يو صدح ورغضات بو صوته ساي وإمندوال بإساق كد اللي يلوه ديده مركاسو كبحان انت وحي كبحان يبقر كي خيرهم يحرير لا يشين وفارس وحلوش من دون بقر كثيرهم بحرير لا يشين وحول النكاء إجا كالمة كثيرهم سداسي فارس وقعد كالين مركي دمبه وحاله السداسي هاي مرك غلبة الروم كثيرهم وعلقة كالين مركي آيات السود تي سيغلبون اللي يدي يا أبو بكر صديق با يا أرضي والنواقع ضد كونهم بوشين كثيرهم ويقالب نقنده نبود نور سنة نحضر مرك هذين مك قرش بايري خلف بن أمية إيه أمية بن خلف يعني ما كان سواحي لهن فهنا دجان قمار قمار كمركاوب بنانا
hadii laga adkaado dhowr sano gudahood ay ku adkaadaan xoolaha san ku seen hadii laga adkaan waayeen xoolaha saad Abu Bakar oo bixisay diba ku heshiye marka Abu Bakar Siddiq shan sano iyo wax lamida uu qabtay shan sano iyo wax lamida uu qabtay saddex qalmad ila afar qalmad bay ku heshiye markii saddexdi sano la joogay oo waxba reer Ruub adkaan waayeen yaa de leeyda Abu Bakar oo waasade nabigu u tagay war bilciga miyadan aqoonin bilqadi miyad bilcigu waa ilaa sagaal weyn toban wixii ka hooseeya way waa sagaal war muddada u dheere intaad ku noqoto muddadiina dheere waxa la bixinna dheere boqol halaad baa laga dhigay marka dhowrkiisa sano dhexdood sidabay uga adkaade marka ilaah qudradiisa waxay ku soo hagaagtay sida culimadu u badan yihiin maalintii bedel maalintii bedel iyo maalintii reer faaris laga adkaaday yaa isku soo hagaagtay muminiintu aad bay u farxeen maalinta binasrillaahi bay ku farxeen muslimiin culimo kale waxay leeyihiin maalintii uxud bay ku soo hagaagtay culimo kalaan maalintii uxud ilaa badal sanadkii labaad bay ahayd uxudna sanadkii saddexaad ee hijrada ahayd badal baa loo badan yahay inay ku soo hagaagtay gulibati ruum reer ruum waa laga adkaaday reer ruum waxay ka beermeen intooda badan cays bin isxaaq bin ibraahim ay ka beermeen gulibati ruum reer ruum waa laga adkaaday fii adnal ardi dhulka meesha ugu dhow xagga carabta ugu dhow waa meesha ruum iyo faaris iska qabtaan oo xagga carabta u dhow waxay u dhowdeen khaliijka la yidhaahdo khaliiju faaris meelahaas weyn ruum iyaguna reer ruum min bacdi galabihim intii laga adkaaday kadib sayaqlibuuna waa adkaan doona galabihi intaa waa masdar mudaaf ilaa mafcuulihi baa la yidhaah marka la icraabay min bacdi galabihim intii iyaga laga adkaaday kadib sayaqlibuuna way qaalib noqon doona fii bidci siniina dhowr sano gudahood dhowr bidciga waxaa la yidhaah waa dhowr af soomaaliga dhowr wey waa saddex ilaa sagaal intaa wey lillaahi allu u sunaadee alamru maamulku iyo xukunku min qabli qalabihim intii laga adkaaday ka hor iyo min bacdu intii laga adkaaday kadib intii laga adkaaday ka hor iyo intii laga adkaaday kadib inta maamulka ah allah iska leh marka maamulkii alla lahaabay marna iyagu ku adkaanaya marna kuwanu adkaanaya wayowmaydin maalinta iyada ah iyo yafraxu lmuminuuna muminuuntu farxi binasiri ilahi alla gargaarkiisa oo reer ruumkii saaxiibkood ahaana way adkaadeen faaris way ka adkaadeen iyaguna mushrikiintiibay ka adkaadeen oo yowmu bader bay noqotay yansuru alla wuxuu u gargaaraa man yashaau qofkuu doono qof alla qofkuu doono yuu u gargaaraa wahuwa alle alcasiizu ka qaalib a weeye oon cidu ka daba shaqayn karaynin oo suu doona yeeli arraximu haddana naxariista oo ilaah xooggaa uu leeyahay oo maamulkaa uu leeyahay dadka ku taagsan mahaye raxmad buu leeyahay allah subxaanahu wa tacaala wacad allaahi ilaah ballanqaadkiisi weeye allah ballanqaadkiisi weeye inuu ilaahay qofkuu doono u gargaari oo cidduu doono u gargaari waa ballanqaad alleh laa yukhlifu allaahu alla ma guub yeelo yacni ma baajiyo weeye wacdahu ballantiisa walaakina aksara annaasi dadka badankood laa yaclamuuna sidaa uma oga allah inuu qofkuu doono u gargaari oo mu'miniinta u gargaari oo cidiba ciddii xaqa uga dhowdahay uu u gargaari waa ballanqaad oo alla ballanqaaday allana ballantiisa subxaanahu wa tacaala ma baajiyo guubiyeel baa layidhaha af soomaaliga ma baajiyo ballantiisa ma baajiyo wacad allahi wacad allahu dalika wacdan haddii la icraabi saasaa la dhihi lahaa waa masar beeshii ficilkiisa jooga weyn wacad allahi ilaahay ballanqaadkiisii weyn inuu gargaari oo mu'miniinta iyo ciddii la jaala u gargaari waa ballanqaad alleh laa yukhlifu allaahu alla ma guub yeelo ma baajiyo wacdahu ballantiisa walaakina aksara annaasi dadka badankood laa yaclamuuna sidaa uma oga yaclamuuna dadku waxay ogyihiin daahiran muuqaalka oo min alxayaati dunya noloshana muuqaalka guud oo nolosha ay ogyihiin wahum iyaguna can ilaakhirati aakhira hum iyagu kaafiluuna way halmaansan yihiin adduunkay wax ka ogyihiin muuqaalkiisa sida beeraha loo tabcado sida xoolaha loo dhaqdo sida guryaha loo dhisto sida dadka loo aflagaadeeyo muuqaalkan guudun bay garanayaan aakhira waxba kama oga dadkan gaaladii aakhira waxba kama oga waxaan adduunka hortooda waa waxa soomaalidu ay tidhaahdaan inna ku garaadle ama calooshilaciyaa inna ku garaadle waa qofka marba wax hor jooga un ku faraxsan inna ku garaadla la yidhah calooshilaciyaarna waxaa la yidhaha marba calooshii siday tahay hadduu buuxoo dharagsan yahayn wuu kibri hadduu gaajaysan yahay waa miskiin calooshilaciyaar baa la yidhah qof soomaaliga marka waa calooshilaciyaar dadkan yaclamuuna waxay og yihiin daahiran muuqaalka guud oo min alxayaati dunya adduunyadan dhow ah wahum iyaguna can ilaakhirati aakhira hum iyagu kaafiluuna way halmaansan yihiin kuma tala gashana allah wuxuu leeyahay awalam yatafakkaruu miyaanay fikiraynin adduunka iyo sida wax u jiraan fii anfusihim naftooda miyaanay fikirayn dhexdeeda
يعني فكرت مين قلبك كفكرين بلوشه يقول نفط هذا هفكر الله ماله نفط إذا تدو هذا كفكر الله ماله فكرت مين النفط هذا كل عشرين وقلب جوا هذا أين سيد سيد الله خلق وأبو رأي يخلق جسدي يا يسيد ما أملك يعني مين وحبا بقرين بالله أولم يتفكروا مين فكرين في أنفسهم نفط هذا نحن وح فكر هذا بمين الله هاي ما خلق الله الله ما أبورين السماوات السماوين كي والأرض أرض ذي وبينه أنت ودعيسا إلا بالحق حن ينبؤ أبوري هي حكمة يؤجل مسمى المقعابي وإن كثيرا إن بدنوا من الناس ذاتك كميده بالغاية ربهم ربك لكل كيس الكافرين وكقالوا به هو نميين النفط هذا نحن هذا بكفكرين يعني وح فكر هذه بميين كتيرين سمدني يا أرضني يا خلقك ميين كما فكرين بالله ولو حكوا فسرين يقول ذاته دب إسود دراسية سيدا ماها وح فكر هذه ما ميين النفط هذا كتيرين أدونك يا خلقك أي كفكرة تفكروا في الخلق الله في خالق نبغاية خلقك فكرة لكن خالقك كفكرين إلهي حقوش مويه مدنيه وحاسك إله الدنيا ذنو كفكر إلهي واتقراني أولا ما تفكروا ميان فكرين في أنفسهم نفط هذا دحلين ما خلق الله ألا ما أبورين السماوات السبوينك والأرض يوما بينه أنت أرد حيسا إلا بالحق حق مويه حكمت بو الله أبوري يو أجل مسمى مدلة مقعابي الله سبحانه وتعالى أرض دي السمدة مدى إليه أن يكون بابئ الدونة وخلق قردن لبابئ الدونة مدى ذا ساشرته وإن كثيرا إن بدن ومن الناس ذاتك كمدهنا بالغاية ربهم ربك لكل كيس الكافرون ويكالقالوا ذي آياد مركي سودة قيسة قال ذي مسلم كان قال ذا بدنين مركي آياد سودة قيسة أولا نسيروا بياني سعنين بؤالا لي في الأرض أرضنا وفينظروا أي إيغان قلب قوضي يندهو ذي يندهو ذي كيف سيدي كانوا وهاتي عقبة الذين كوي عربتوا من قبل يكوهري كانوا كواسي وحايا هاي أشدك هو كأدا دقمينه كون حق القوة حق أود وصاروا الأرض دول كانوا ويش هذيين معنى بيريك قطين بالليه وعمروا هذول كوي عمرون وي دقينوا قريه كدسين أكثرين كبدر مما عمروا تكون عمرين وجاءتهم ويؤتمد رسولهم رسوسهم بالبينات جوين عد عد بيولتهم الله سبحانه وتعالى وحليه ويقول لك السعودان يقول لك سعود كيسا عندها قد لك كسو كسو ايك ايك قلب قاق كفافي وبال وحيابها تاريخ ذا لغا الشيء قد لغا يشوه قلب قاق لك كفافي سيدة وحوشيران عندها قد كسو أرق ومركا وحي أركي لهايين كوي كوهر ري عدبتو سين نغطي كواهر كوي إيقا كحود بذن بين حق أووده لك نويك هذا ينسائنا كوان لك وقودان شرين يوقتين وي عمران لك عمران دو حالي لك لدقو وي كعمران دارين كوان ومددير بي لك عمرانو دقنائين أو يدستين رسو شوذينا وي أتمدو حجيه بي أتمدو وي سبينيه معناها ميسا كتيرا واسلا أولا ما سيروا مياني سعنين في الأرض للك الحديث فينظروا أين إيقين كيف سيدو كان هذا عقبة الذين كوي عرفتوا من قبلهم إياه كوري بل سيدي نغطي ما يدقاها وحكو دقيستان سيدي وحوشي لانو ضدك تاريخ دقيستان وإنها قصوا أركانو قلبك كوفي كرا كانوا وحاياها كوا هوري أشدك وكاذك منهم كوا القوة الحق أود وصاروا الأرض للك نويش هاديين ودسم يكون هاديين يبار غضشو وعمروها نلخ وي عمرين وي دقين وعمر قوضا ديرا أكثر إن كبدا بما عمروها كون انت يدقين يدقين كون وقت قوضا أقوبا ديرا وحوي وابغل سنة وصغال سنة ملاوي وجاءت محاوطة بتفصول ومرسوس هذه بالبينات وي بينيين مركا حجوين عقعد مركا ولا تمت وي بينيين مركا سؤال الله عقابي فما كان الله مركا واسدا وي بينيين الله عقابي فما كان الله انت ساميسا كمغر وانا لقى فهم القرآن قرآن كتقدير تيس وقرآن كومي كمتاي رسول شهودي با أتمد دبا ديدنا وي بينيين دبا ديدنا وي الله هلاقي فما كان الله الله دبا ديد ماها ليدلمهم كيدل ويمركوا هلاقي ولكن كانوا وحياها يعني أنفسهم نفسهم يدلمونك وذلمي يقع ظلمي قال لي مدو عقابتا متايو عقابتا لوها هلاقي دبكي لي ما ديني الله كما قدرين مركوا هلاقي محايا لرسول شي وقصوا دري يديدين فما كان الله ألا ماه ليظلمهم كيدلمي ولكن كانوا حقيقي أنفسهم نفسهم يظلمون كوزلمي ثم كان انت كذب وحيا هاتي عقبة الذين كوي عربتوا هذا أساؤوا حمانتا سميوا مشركين تها
السوء حمام بيهات بأن كذبوا بأن كذبوا وبين البيريين بآيات الله إله عديس وكانوا وحين أهين بها آيادها يستهزئون كوكو جهزيسة أن كذبوا ذو وعلو وحمان تلوغوا أبا المريين آياتها اللي بنين السوء ومؤنثوا أسوأ وين الحسناء مؤنثوا أحسن ملك أفعل وتفضيلة يا مؤنث كيسا فعلا بلوكنا السوء الفعلة وين ومؤنثوا أسوأ كي حمان تبضنا أفعل التفضيل بالليل ثم كانوا وحياها عاقبة الذين كوي عدبتون ذا أساؤوا حمان تسمي أو مشركين تأها السوء حمان عذاب إن غطوا عقابا حلوا عقابا لأن كذبوا إني بينيين بالله عقابا بآيات الله إلهي آياته وكانوا وحيناهم بها آياتها يستهزيون كوكو جهزيسا الله الله ألا يبدأ الخلق خلقكم بالله بي. ثم يعيده سوء علندونا ثم إليه حقي سترجعون الذين علندونا الله سبحانه وتعالى سيدو خلقك أو بالله وسوء علنكرا ونسوء علنتونا خلقك أو بالله سيدا بالله يا أبوري هذا المركض دونه سوء علنكرا هذا هو يبنى أتاينه وحوال بأن سوء علني إنه أن سوء علني وحوية نلكي أبارتها يا ربك هلية دوقي ما صبحي وأبا روبي هذا دوقي وبابايا هذا المركض سوء علني وينو أرقنا عروب هذا نلنيسا وإن دمان كواسي كواك الله هذا نلني وسوء علوي الله ألا يبدأ بالله الخلق خلقك أبوك بالله ثم يعيده سوء علين دونه ثم إليه حقي سترجعون الإذين علين ويوم ما لن تقوم الساعة تصاعد أي ساكته أي تماضي كدقتاي يبلس المجرمون دنبيل ياش ويقوصانيا وينحيا وحيابا بنا بعلماء كفة سلانة ويقوصانيا وي وينحيا ويدلوبيا انت ما كفة سلانة العلماء لغة أهان maalinta ayada ah saacadu timaado mujrimiintu wax walba khayr oo dhan way ka qoosan ciday u cawdaan ma haya oo kuwi caabudu jireen way ka gaaloobay waxa weeye raxmad cid u haysa ma jiro qof walba amalkiisi ya maalinta haysta yawma maalinta qoomu saacatu saacadu ay istaagto yublisul mujrimiina dambiilayaasho way qoosan walam yakum umasuna allahum yaga mushrikaahim shurakadi ay alla wal wadaajin jeen xaqooda shufaa ku weergeeyay وكانوا وحين أهانا يالكوا أي شفاعة كدل بشرين بشركاء مشركاء الكافرين كوا كقالوا ويكلا قالوا بيان كوا وحعبد الشرين كوا ويكا قالوا بيان كوا اللي عابد الشرين ويكا قالوا بيان ويكلا قالوا بيان ويطلعنا ديان ويوم ما لن تقوم الساعة تساعد أي ساكت يبلس المجرمون ذنبي لياش ويقوسا ولم يكن أمسونا لهم ذنبي لياش من شركائهم شركاء ذي أي ألا لو ذاكين شرين حقوا ذا شفاعة وحرقية وكانوا وحين أهانيا كوا وحابد كري بشركائهم شركاتي أي للا وذاتين شركا فينين كوا قالوا ويوم تقوم الساعة ساعة ملك استاكتو أو اتماعه يوم إذن مالتا يتفرقون ويكال بحيا ما أنت قيامه اتماعه فريق في الجنة وفريق في السعير خلاص وإنما ما أنت حالة ساسين ويوم مالتا قوم الساعة ساعة أي استاكتو أو اتماعه يومئذ مالتها يتفرقون ويكالتغيا تدقوا ويكالبحي فأما الذين كوا آمنوا مؤمنوا بي وعملوا عمل فلا سالحة عمل وناسا فهم يقوا في روضة باربي يحبرون كل راحيسانيا الله قل راحيني فهم يقوا في روضة بار يحبرون الله قل راحين وهي علماء كفة سلان هيسوا حتى الله قادبي لهذين وقبلها حور العين تعال يا هيسوا قادبي لهذين هيسوا مالين دي آخروا فأحدوا وحو الوحي قفوا الضال لو ما يشانوا عند ربه ده يسونا والوهيسي وما الذين كفروا وكذبوا بآياتنا في القدك لنوكوا الله سبحانه وتعالى.